هي وري ڪهڙو ماڻهو، اهڙو ماڻهو پيء کي چئي پيو، بابا چوندا آهن ته پيء ماء جو چهرو ڏسڻ ثواب آ. هن چيس، ها پٽ، چهرو ڏسڻ ثواب آ پر پيء ماء کي لڪي لڪي ڏسڻ گناهه آ. اي واهه! زال چيس، ڳالهه ٻڌ سائين، جيڪڏهن مان گم ٿي وڃان ته توهان منهنجي لاء ڇا ڪندؤ؟ چي، مان اخبار ۾ اشتهار ڏيندم، جت هوندؤ خوش هوندؤ. اي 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 ماڻهو، توبه ڪر. اهڙو ماڻهو دبئيء ۾ هليو چريو ٿي ويو هتي روڊ ڏسي ڪري ڪيڏا صاف روڊ هيا. هاء دبئيء جا روڊ ايڏا صاف هيا يقين ڪر نه دل چئي پئي دال هاري چٽجي. هاء هاء واه واه. ۽ ڏٺئي 24 ڪلاڪ بجلي دبئي ۾ بجلي ويندي ئي ناهي. ۽ هتي وري بجلي ايندي ئي ناهي. وڏي ڳالهه آهي. اهڙي ڳالهه ناهي هتي بجلي آهي اسان سان باقاعده سيپڪو وارن تعاون ڪيو آهي. هڪڙي ڳالهه ٻڌايانء ماشاء الله. ها. ڇا ٿيو ڇا اهڙو ڪم ڇو ٿو ڪري شرمندو ٿيڻو ٿو پوي. يار هڪڙي ڇوڪري سان پيار ٿي ويو آ. نه يار اڙي هن منهن تي اڙي هن بدلي جهڙي منهن سان به پيار ٿي ويو. ڇا ڪيان مان مون کي ٻڌاء ان ان کي ڪهڙي گفٽ ڏيان. ڪهڙي گفٽ ڏيندين؟ ها تحفو ڪهڙو ڏيان. ان جي لاء. گلاب جو گل کڻي وڃ. نه سائين گل هر ڪو گل ڏيندو آ نئين ڪا شيء. پوء هيئن ڪر جيئن بند گوبي کڻي وڃ. صحيح آ ان جي ڀاڄي به ٺهي پوندي پيار جو اظهار به ٿي ويندو. بيڪار ماڻهو آ يقين ڪر نه توسان ته ڳالهائڻ ئي بيڪار آ مان ته چوان ٿو علي گل کي چوان ٿو نه اهو توکي کڻي ڪري ڪاٿي اڇلي اچي. علي گل ملاح باقاعده توهان جي اڳوڻي زال سان گڏ آيو. ها يار هن کي زال کي منهنجي سامهون نه آڻجانء. ڇو؟ مان هن کي مان هن کي طلاق ڏئي چڪو آهيان سمجهي مان هن کي مان نٿو ڏسي سگهان جيڪڏهن ايندين نه ته وري مون کي الائي ڇو هن سان پيار ٿي ويندو. وڏو غيرتي ماڻهو آهي سائين غيرتي ماڻهو آهي باقاعده ماڻهو شهپر چپن جي مٿان رکندا آهن اکين جي مٿان رکندا آهن. تڏهن به نه اهڙو ماڻهو آهي. فقير آيس دروازو کڙڪايائينس، يڪدم ۾ هن وڃي ان کي چيو ته معاف ڪر. معاف ڪيائينس، جهٽ کان پوء وڃي موٽي آيو. زال چيس، ڪير هو؟ چي، فقير هو. فقير کي سڏ ڪيائين. چي، ابا هيڏي آ. موٽي آيو. چي، جي. چي، بس معاف، معاف ڪرايومانء، هل وڃ. هن چيو، اهو ته لفظ معافي. تڏهن رڙي ڪيل آهي. ماشاء الله. ادا دوستن کي هڪڙي ننڍڙي گذارش آ. ٻه ٽن. ماشاء الله.